هي تنهنجي سڄي رات ڀڄ ڀريان ڪنهن جي پٺيان هئي؟ ڪجهه گدڙ ڳوٺ ۾ ڪاهجي پيا ها، تن کي پڪڙيو اٿم. گدڙ؟ ڪهڙا گدڙ ۽ ڪٿان آيا؟ ڪونه ٿي سڃاڻين مامي، توکي خبر ئي ناهي. تون هيئن ڪر جو اڄ اوطاق تي ماني موڪلي ته ٻن همراهن جي ماني وڌيڪ موڪلجانء. مهمان آهن. مان هلان ٿو اوطاق تي. هن جي دشمني ته ختم ٿيڻ واري ئي ناهي. جيڪو گهر جي ڀاتين کي بخش نٿو ڪري، اهو ٻين سان وري ڪهڙو هٿ ملائيندو؟ تنهنجي ته هروڀرو دشمني اسان سان آهي، پر تون اهو ڪونه ٿي سوچين ته سجاول جي ئي ڪري هن گهر طرف ڪير ڪونه ٿو ڏسي. اهو ئي ته عذاب آهي اسان جي گهر جي مٿان. ادا جي غيرت جي ڪري اسان جي گهر ڪو رشتو ئي نٿو کڻي اچي. ان جي ڪري ڪير شادي ڪرڻ جي لاء راضي ئي نٿو ٿئي. جيڪو راضي ٿئي ٿو، اهو ادا جي خوف جي ڪري رشتو ئي نٿو گهري. تنهنجي ٻه چڪر شادي ٿي چڪي آهي. تون ان جي قابل ناهين جو تنهنجي ٽيون دفعو شادي ڪرائجي. اها مون کي خبر آهي ته هن گهر مان منهنجو جنازو ئي نڪرندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.